سنڌ رنگ ۾ دوستون ڪو السلام عليڪم ورحمة الله وبرڪاته سنڌ رنگ ۾ آپ سب دوستون ڪو welcome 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 دوستو آج هم ديکين گي جوڙون ڪا درد گهٽنون ڪا درد اور اس ڪا علاج آئيي جانتي هين حڪيم حبيب الرحمان صاحب سي اور آپ ان ادويات سي آپ ڪي جان ڇوٽ جائي گي اور انشاء الله اس نسخه ڪي استعمال سي جوڙون ڪا درد گهٽنو ڪا درد هميشه ختم رڪيي دوستو چينل ڪو سبسڪرائب ڪرين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته سائين اسان کي جيڪو آ اهڙو نسخو ڏيو جيڪو گوڏن جو درد هوندو آ جوڙن جو درد ۽ اهو جيڪو آ ماڻهن کي ڪئي سالن کان هوندو آ اهو فورن ختم ٿي وڃي. انشاء الله هڪ ڏينهن ۾ ختم انشاء الله هڪ ڏينهن ۾ ختم ٿي ويندو ٻڌايان. ان ۾ ڪهڙا ڪهڙا اجزا ٿيندا سائين. ها ان ۾ سائين ڪلونجي. اڇا. ها جاڻ سنڍ. هيڊ، السي، ميٿي، بس اهي جدا آهن، هم وزن وٺي صفوف بڻائي صبح شام ماني جي مٿان چمچو کائن، انشاء الله هر مرض تي ڪم ڪندا، وزن تي، قبض تي، گئس تي، باد تي، اڇا درد جٿي به درد هجي انشاء الله ختم، بلڊ پريشر تي. پوء ان ۾ سائين سرنجان به وجهون يا نه وجهون؟ ها سرنجان شيري به پوندي. اڇا پوء اهي ڪيپسول ڀرجن يا وري جيڪو آ ائين. صفوف ٺاهجي. اڇا. صفوف ٺاهجي چمچو ماني جي مٿان صبح شام کائي. اڇا هاڻي ان ۾ جيڪي اجزا آهن سائين اهي هڪ چڪر وري ٿورا ٻڌايو وڃو. جي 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 ۽ ميٿي دانا. اڇا. السي دانا. جي جي. اڇا ڪلونجي، سنڍ، هيڊ، جاڻ. ۽ جيڪو آ هو سرنجان شيرين. سرنجان شيرين. يعني اهي ست اجزا ٿي ويا. ها اهي سڀ هم وزن هجن. اڇا. صفوف ڪجي. اهو صفوف ڪري صبح شام ماني جي مٿان چمچو کائجي. انشاء الله هر تڪليف هر بيماري ختم الله جي حڪم سان. دوستو آپ ني سنا ڪي يي جو سات اجزا هين يي هم وزن يعني ان سب ڪا جو هي ايڪ هي وزن هو اگر دس گرام ۾ بنا رهي هين تو سارا هي دس گرام هو 20 گرام ڪر رهي هين تو ساري 20 گرام هو ان ڪا صفوف بنا ڪي تو يي ايڪ ڇوٽا چمچ صبح شام کانا هي پاني ڪي ساٿ انشاء الله جو بي جوڙون ڪا درد هوگا اور جو جهان جهان جوڙون مين درد هوگا گيس هوگا تبخير هوگي پٺون ڪا کچاء هوگا يي سب جو هي اس دوائي سي انشاء الله تعالي وو جو هي معاملا جو هي وو حل هو جائي گا اور ايڪ بهترين جو هي وو اس ڪا رزلٽ ملي گا اور هميشه ڪي ليي آپ ڪي جو هي نا وو جان ڇوٽ جائي گي اس ڪي جوڙون ڪي درد سي. دوستو اجزا نوٽ ڪر لين سرنجان شيرين، ڪلونجي، السي دانا، هلدي، اجوائن، جاڻ، ميٿي دانا، سنڍ. دوستو چينل ڪو سبسڪرائب ڪرين لائيڪ ڪرين يي آپ ڪا اپنا چينل هي مزيد ويڊيوز ڪي ليي اس ڪو لائيڪ ڪرين thank you.